ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. پىرېزىدېنت ئوباما تۆتىنچى قېتىم دالاي لاما بىلەن كۆرۈشتى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دالاي لاما ۋاشىنگتونغا قاراتقان سەپىرىنىڭ ئەڭ ئاخىرقى بىر كۈنىدە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ئوباما ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى ئاقسارايدا دالاي لاما بىلەن كۆرۈشتى. تىبەت سەرگەردان ھۆكۈمىتىنىڭ مەمۇرىيەت باشلىقى لوپساڭ ساڭگەي مۇنداق كۆرسەتتى: ئىككى رەھبەر، جۈملىدىن ئوتتۇرا يول، دىنىي ئېتىقاد، مائارىپ قاتارلىق مەسىلىلەر بويىچە سۆھبەتلەشتى. سۆھبەت مۇۋەپپەقىيەتلىك بولدى. گەرچە جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى بۇنىڭدىن بۇرۇن ئاگاھلاندۇرۇش بېرىپ، دالاي لاما بىلەن كۆرۈشمەسلىكنى تەلەپ قىلغان بولسىمۇ، لېكىن ئاقساراي پىرېزىدېنت ئوبامانىڭ دالاي لاما بىلەن كۆرۈشۈشىنى ئورۇنلاشتۇردى. 6-ئاينىڭ 15-كۈنى چۈشتىن بۇرۇن دالاي لاما ماشىنا بىلەن ئاقساراينىڭ قوراسىغا كىرىپ كەلدى. پىرېزىدېنت ئوباما دالاي لاما بىلەن خەت خەرىتە سىزىش ئىشخانىسىدا كۆرۈشتى. يېپىق ھالەتتە ئۇچرىشىش مەتبۇئات ساھەسىگە ئېچىۋېتىلمىدى. پىرېزىدېنت ئوباما ۋەزىپە تۈگىگەن مەزگىلدە دالاي لاما بىلەن تۆتىنچى قېتىم كۆرۈشكەن بولدى. تىبەت مەسىلىسى دېگەن مەسىلە ئاستىدا پىرېزىدېنت ئوباما دالاي لاما ئوتتۇرىغا قويغان ئوتتۇرا يول تەشەببۇسى توغرىسىدا ئۆزىنىڭ كۆز قاراشلىرىنى سۆزلەپ ئۆتتى. بۇنىڭ ئۈچۈن دالاي لاما پىرېزىدېنتقا رەھمەت ئېيتتى. ئاقساراينىڭ ئاخبارات كاتىپى ئېرنېست مۇنداق كۆرسەتتى: دالاي لاما ئورلاندو رايونىدا يۈز بەرگەن ۋەقە، قەبىھ ۋەقە ۋە قاتىللىق ھەرىكىتى توغرىسىدا ۋە ۋاپات بولغان كىشىلەرنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىدىن ھال سوراش بىلەن بىللە، پىرېزىدېنت ئوبامادىن ھەم ھال سورىدى. بۇ قېتىمقى كۆرۈشۈش جۇڭگو ھۆكۈمىتىنىڭ نارازىلىقىنى قوزغىدى. ئاقساراينىڭ ئاخبارات كاتىپى تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ تىبەت سىياسىتىدە ئۆزگىرىش بولمىدى. مەن يەنە بىر قېتىم قايتا شەرھلەيمەنكى، ئامېرىكا تىبەت توغرىسىدىكى مەيداننى ئۆزگەرتمىدى. ئامېرىكىنىڭ سىياسىتىگە ئاساسلانغاندا، تىبەتنى جۇڭخۇا خەلق رېسپۇبلىكىسىنىڭ بىر قىسمى دەپ قارايدۇ. تىبەت مۇستەقىللىقىنى قوللاش بويىچە ئامېرىكا پىكىر بايان قىلمىدى. ئاخبارات كاتىپى ئېرنېست مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ئوباما دالاي لاماغا شەخسىي دوستلۇقىنى ئىزھار قىلدى. تىبەتنىڭ دىنىي ئېتىقادى، تىلى، مەدەنىيىتىنى قوغدايدىغانلىقىنى بىلدۈردى.